آگاهه ڪيون اوهان کي اهم خبر آهي حيدرآباد ۾ ڊينگي جي مريضن ۾ تيزي سان واڌ اچڻ لڳي آهي گذريل 24 ڪلاڪن دوران ڊينگي جا 19 نوان ڪيس رپورٽ ٿيا آهن سول اسپتال ۾ داخل ٿيندڙ ڊينگي متاثر مريضن جو مجموعي انگ 361 ٿي ويو آهي خبر اوهان تائين پهچايون پيا حيدرآباد مان ڊينگي جي مريضن ۾ تيزي سان واڌ اچڻ لڳي آهي 24 ڪلاڪن دوران ڊينگي جا 19 نوان ڪيس رپورٽ ٿيا آهن. سول اسپتال ۾ داخل ٿيندڙ ڊينگي متاثر مريضن جو مجموعي انگ 361 ٿي ويو آهي. حيدرآباد ۾ ڊينگي جي مريضن ۾ تيزي سان واڌ اچڻ لڳي آهي، 24 ڪلاڪن دوران ڊينگي جا 19 نوان ڪيس رپورٽ ٿيا آهن. تفصيل وٺنداسين حيدرآباد مان سينيئر رپورٽر عرفان ٻگهيو کان. عرفان آگاهه ڪجو ڇا تفصيل آهن؟ جي حيدرآباد ۾ ڊينگي جي مرض ۾ وڌيڪ تيزي اچي وئي آهي، گذريل چوويهن ڪلاڪن دوران ڊينگي کان متاثر اوڻيهه نوان ڪيسز سامهون آيا آهن، انهن اوڻيهن نون مريضن کي سول اسپتال حيدرآباد جي ڊينگي آئسوليشن وارڊ ۾ داخل ڪيو ويو آهي ۽ سول اسپتال انتظاميا جو ان حوالي سان چوڻ آهي ته گذريل چوويهن ڪلاڪن دوران ڊينگي کان متاثر ڇهه مريض صحتياب ٿي پنهنجن گهرن ڏانهن منتقل ٿي ويا آهن، جڏهن ته چوويهن ڪلاڪن گذريل چوويهن ڪلاڪن دوران اوڻيهه نوان ڪيسز رپورٽ ٿيا آهن، سول اسپتال انتظاميا موجب سول اسپتال ۾ ڊينگي کان متاثر مريضن جو هيستائين جيڪو مجموعي تعداد آهي اهو 361 ٿي ويو آهي. ٺيڪ آهي عرفان وڏي مهرباني اوهان جي تفصيل کان آگاهه ڪرڻ لاء.